السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، من شمارا ایڈوانس نوکیں سال بزاں کہ 2024 ءِ مبارک بادی ءَ دیاں۔ امیت کناں اے نوکیں سال شما واسطہ پہ وش و وشدلیں سالے بی، ہم مئے واسطہ ہم وش و وشدلیں سالے بی۔ اور دعا کنیں کہ اے نوکیں سال ءَ شما ہر کس ترقی بکاں و وشیاں نیمگا گامزن بہ بی۔ مہروان چاروکاں، ہمے نوکیں سال ءِ وشیانی درگت ءَ بلوچی زبان ءِ نامداریں گشندہ گلاب جمعہ آرگیں وتی یوٹیوب چینل ءَ یک دھماکہ دار سونگے۔ اے سونگ ءِ تہا یکے نہ دو نہ بلکہ چار گلوکار ہوری ءَ یکیں سونگ ءَ گوشگا ایں۔ اے سونگ ءِ بزاں اے سوت ءِ نام ایں منی زندگانی۔ ایشی تہا سنگر کہ استاں بلوچی زبان ءِ نامداریں مزنیں پنکار خیر جان باکری، گلاب جمعہ، کامران داد و وہاب بلوچ ہوری ءَ یکیں سوتا گوشاں منی زندگانی ءَ۔ ایشی ءِ پوئٹری رمضان شاعر ایں شکیل چوٹا، منظور مراد، نعیم ناز، رحیم راج۔ چار گشندہ، چار شاعر، یکیں سوت چار شاعر ءَ بستہ، پر بستہ و یکیں سوت چار گشندہ گوشگا ایں۔ گلیں چاروکاں، گلاب جمعہ ءِ یوٹیوب چینل ءَ الم سبسکرائب بکنیں، پرچا کہ اے وڑیں دھماکہ داریں سوت پہلا چکریں کہ گلاب جمعہ یوٹیوب چینل ءَ شنگ بی، یقیناً گوشدارگ کرزی۔ مہروان چاروکاں، ایشی ءِ میوزک ءِ سرا کار کتگ حسنین شوہاز ءَ اور مکسنگ کتگ حفیظ علی بلوچ ءَ۔ طرز نگار انت گلاب جمعہ۔ گلاب جمعہ یوٹیوب چینل ءَ اے شنگ و تالان بی، الم اے سوتا گوشدارگ ءَ بے حال مبیں۔ گلاب جمعہ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیں، لائک بکنیں، شیئر بکنیں، مارا ہم دلبڈی بدیں، مئے چینل ءَ ہم سبسکرائب بکنیں، مئے ویڈیو ہم لائک و شیئر بکنیں۔ ہمے وڑیں ویڈیو مئے چینل سرا شمارا مدام دست کپی۔ ہر کجائیں وش و وشحال باتیں۔ یک برے پدا شمارا نوکیں سال 2024 مراد بات۔